جي بابا ڳالهاء. بابا منهنجو عاشق حسين پٽ آ، نافرمان آ، جيڪو چئي ٿو مت تنهنجون مان ڳچيون پٽيندس. موئي کان پوء ٽڪم وٺي توکي ٻاهر ڦٽي ڪري تنهنجا ڪتا ماس کائيندا. منهنجي توڏي جتي به نه ايندي جيڪي معافي وٺندي. تون ڇا سمجهيو آ پاڻ کي؟ منهنجي ملڪيت منهنجي آ. مان ڀائيوار آهيان، منهنجو حصو آ، منهنجو گهر آ، تنهنجو ڪجهه به ناهي، تون کائين جو وڃي ڪاٿي پيٽ وڃي پال ڪاٿي. ڪتا! پوء اهڙا اهڙا لفظ گٿا ٿو ڳالهائي، هاڻي مان پوڙهو ماڻهو ڪاڏي وڃان؟ پوء منهنجا مٽ مائٽ سڀئي حمايتي هن جا جيڪي آهن، اهي به هن کي ٽيڪ ڏين ٿا، خدا ڄاڻي. ڪلهه ويو هو پنهنجي ساهرن ڏي، موٽي آيو آ. مون کي ڏاڍو تنگ ٿو ڪري بابا. ڇا ڪيان ٻيو هاڻي؟ وس وارن کي اپيل ٿو ڪيان ته منهنجي ڪا مدد ته ڪن. ٻيو ڀاء ڇا چوان مان؟ مان بيڪار آهيان صفا مون کي دم وٺي ويو آهي.